بسم اللہ الرحمن الرحیم۔ سوشل میڈیا فورم نا کنڈ آن برکت زیب سمالانی اسہ وار ولدا نمے مچے مہر ئنا سلام پائک۔ سنگت آک، اینو سوشل میڈیا فورم نا ٹیم اینو خلق درزیچہ غا بسنے، ہراکہ دیر ئنا ہراکہ ایشو ءِ، بھاز بھلو مسئلہ سے۔ اور نن ہم دا مسئلہ ءِ تقریباً دا مسہ چار دے غان ہرفیسن کہ سوشل میڈیا نا زی ءِ، اخبارات آتا زی ءِ، اور نن ہندا طے کرینن کہ تنکہ دا مسئلہ حل مفک، نن انشاءاللہ سوشل میڈیا فورم نا ذریعہ ٹی نن دا مسئلہ ءِ تینا حکام بالا اسکان تا، عوامی نمائندہ اسکان تا انشاءاللہ سر کرسا ہنونک۔ تو اینو نن نمے شان تننگ نا خاطر کہ نن تینا روچہ نا تو اٹے اور ای و علامہ ڈاکٹر عبدالرؤف مینگل صاحب اسہ جاگہ موٹر سائیکل نا زی آ ٹریول کرسا اینو تینٹ دا خلق درزیچہ غا بسونن، ہراکہ داڑے دیر ئنا ہراکہ مسئلہ ءِ کہ نن پارین کہ بھئی نن تینٹ برین نمے دافتے نن نمے شان ایتن، نم تینٹ خننگ اٹ ارے تو دنکہ مالو نن نمے اسہ ویڈیو سے ٹی شان تسن کہ مخلوق اور دا چناک بیش تا زی غا، موٹر سائیکل تا زی غا، دا تقریباً خلق آن 3-4 کلومیٹر نا فاصلہ غا داکا او دیر دننگ اٹی اسرہ، اینو تو نم بسن تینٹ نن نمے شان تننگ۔ واقعی ہندا حالت ءِ، اور نن تینا خن تیٹی ہم ہندا خنان، نم ہم خننگ اٹ ارے مخلوق بیش تا زی ءِ، بیش ریڑی تا زی ءِ، موٹر سائیکل تا زی ءِ، اور ٹریکٹر آتا زی ءِ، موٹر سائیکل تا ایلو ذریعہ ٹی مخلوق مر آن ایلو دو والا ریڑی تا ذریعہ او ہنداکہ دیر دننگ ءِ، حالانکہ اوتا ایلو بھازاک ہندا پار کہ بھازاک مریض ہم مسنو، حالانکہ دا روتینک آک تم کشکارو دا ہندا ڈبو تا ایلو ہرفنگ آن۔ تو اصل ایلو ہیت دادے دا ایلو دا خلق آن تقریباً 3-4 کلومیٹر نا فاصلہ ٹی نے دا۔ اگر ننا مخیر حضرات اسکان تا یا سرکاری عوامی نمائندہ اسکان ننا اگر دا ہیت سر مننگ کیک تو دا کہ فوری طور پر داکا پائپ لائن اس بچافنگے۔ تقریباً 6000 فٹ نا فاصلہ ٹی دا خلق اگر دا 3 فٹ نا، 3 انچ نا یا 2 انچ نا داڑے پائپ لائن اسے تو دا دیر بآسانی تینٹ خلق اسکان تا سر مننگ کیک اور مخلوق ءِ ہم دانا فائدہ مننگ کیک اور انشاءاللہ نن ہنونک دیر نا ہرا پین مسئلہ کو ہراکہ خلق نا تہٹی او، اوفتے ہم انشاءاللہ نن نما مون ءِ تونک اور داسہ نن تون ہراکہ دا خلق ئنا ہراکہ سماجی ورکر آکو، دا چناکو، نن اوفتا سوچ کینہ کہ نما انت مسئلہ او دیر نا بابت ٹی او انت پارہ ننے، بابو داسہ نن اوفتے سوچ کین۔ اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھائی، دا دور ٹی پوسکن انگا نن دیر اس خنپانہ۔ صوب آن برینہ، 2 گھنٹہ، 3 گھنٹہ نن انتظار ان دا دون تے، تاکہ ننا نمبر بریک، گڑا نن دیر کینہ۔ دا پوسکن انگا دور ٹی نن دیر اس خنپانہ۔ بھلا بھلاک بسر، ننے ہندا آسرہ تسر کہ نن اولیکو سر نما دیر نا بندوبست کینہ۔ اینو اسکان نن دا روچہ نا تاٹی کانہ برینہ، دیرک ذلیل ان۔ ننے داڑسکان برین، دا گرمی ٹی دیرک درپدر ان، ننا عوام دیر اس خنپکک، ننا توار بنوک سرے افک۔ ہندن کہ نن کہ سہولت کہ دیر نا داسہ نن درپدر ان، فی الحال بیش تا یکا چناک کشکانو دیر اتنگ ان۔ نن تینے گورنمنٹ صاحب آن دا وخت ارے خواست کینہ، نن کہ دیر اس پیدا کے، ننا چنا زالبول آک داڑے درپدر او، دا روچہ نا تو ءِ، دا بیش کو، دا مخلوق آک خننگ ارے تا۔ The time نن نے خواست کینہ کہ نن کہ دیر اس۔ السلام علیکم۔ ای جماعت پنجم اسٹوڈنٹ سے اٹ، نن ہڑدے غیر اعظم اسکول نن درپدر، نن ہڑدے بفانہ، ننے ایلو سرک ڈانٹر ننے، نن ندی تو وجہ کان ہڑدے لمہ باوہ نن کل دیک بہرحال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درزیچہ نا اسٹوڈنٹ سے it, class پنجم ٹی خوانوہ۔ داسہ نن ہڑدے برینہ دون دیر تینے لوٹے، انت پار بیش ریڑی ٹی پنچ وار ٹرپ خلینہ۔ بس ننا اسکول نا ایلو ضائع مریک، ٹائم ضائع مریک، کافی لکھنگ کپن۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ننا ارا مر 10 کلومیٹر دا روچہ نا تاٹی نن اسکول خوانوکو چنا ان، داڑے برینہ واپسی ارے تمک نا واپسی کانہ۔ اور ننا اراک بھاز مر ءُ، دن مون ءِ 10 کلومیٹر واپسی ننے ارے تمک مننگ ءِ۔ صاحب ننے کرے ہچ اسہ داڑے سہولت افک، دیر نا بارہ ٹی بھاز نن تکلیف ءِ۔ ای خنس ننا حالات، ننا مخلوق ہندادے کہ ننا بیش تا بدحالی اٹ کارہ و بریرہ۔ بھاز تکلیف ءِ۔ اگر حکومت مہربان مریک تو ننا دا تکلیف ءِ بایدے پر کے۔ اور انت اس کہ ننا دا ساتھیک او دا مولوی صاحب بسنے سلوک انتظار ءِ، خاص کرے ننا تکلیف ءِ توجہ غان کرے دا خلق نا۔ ننا زالبول آک بیچارہ چناک کل ءِ کہ بیش تا ءِ۔ او بڈ اٹ او کارہ و بریرہ۔ مطالبہ انت کننگ خواسہ کہ نما تکلیفی امر حل مرے؟ دا مطلب تکلیفی مطلب ننا کہ دا باید دا دیر کرے سر مرے ننا ہمو خلق اسکان۔ اسٹ پین انت مسئلہ نما؟ ارٹمیکو کرے کہ ننا دا دون ءِ کرے مرے یا دا مرے، مچ صاف مرے، جوڑ مرے کہ دیر تاکہ زیادہ مرے، یہ دون صاف مرے۔ وعلیکم السلام۔ 3 کلومیٹر ریل آن بریو، بریو تا روچہ ٹی ملاس بیش تین رسو نا بیش توروک، بیش ہم چکیک تین ملاسی آن چٹفے اور بار بار سن ہندا سلہ تخوک دیر سلوک دیر کننگ اٹ۔ سلم لگیا 1 انچ پائپ انتظار بھاز، تقریباً داڑے برینہ گھنٹہ اس، 2 گھنٹہ انتظار کین گڑا دیر کین کانہ۔ حکومت نا شکر گزار ان تاکہ ننا ایلو کے ہمے ارا سر کے تا، نن بھاز شکر گزار ان۔